اے پاݨی دی بوتل تے ݙے۔ کیڑھی ہووے سر؟ نیسلے یا کوئی ہووے پئی۔ سر، کتنے دی ہے؟ 70 دی۔ سر، پہلے تے 50 دی ݙیندے، اتنا مہانگی تھی ڳئی کیا؟ حالات تہاݙے سامݨے، مہنگائی ہے۔ یار، پریشان ہوئے تے غریب آدمی ہوندی، تو اتنا پاݨی والا پلانٹ ہووے تے کسے نہ کسے تھی ونڄے، حکومت ساکوں کیتی بݨا ویندی ہے۔ بس اللہ انہیں کوں ہدایت ݙیوے۔ ساری مجبوری ہے سائیں۔ کیا کرے؟ ہݨ 20 روپے ݙیسوں یار، تہاکوں سویرے گودا جمعرات والے ݙینہہ پیسے ݙیسوں، تہاکوں ݙے ویسوں، کوئی ڳالھ نہیں۔ 5000 روپے بچے نہیں رہے۔ یار، غریب آدمی ہوں، ݙے ویسوں۔ تہاکوں اللہ کریسی نا، چیئرمین کوں اللہ ہدایت ݙیسی، متاں پاݨی والا پلانٹ لاون، غریب آدمی شودا پریشان۔ دعا کرو، اللہ تعالیٰ خیر کرے۔ گردے انہیں دے خراب تھئے ویندے نے، عوام شودی دے، انہیں کوں اللہ ہدایت ݙیوے سائیں۔ کوئی اساݙے نال تھیوو، کہیں ویلے احتجاج کرو انہیں چیئرمین دے خلاف، انہیں ممبریں دے خلاف۔ اچھا، چلو ٹھیک ہے یار، ݙے ݙیسوں، ہیں، اللہ خیر۔